सिस्टम बनाता हूँ फिर मैं आपको बताता हूँ, पांच बंदों के लिए कोई सस्ता सा होटल देखते हैं, तो उसमें आप नाइट गुजार लें, फिर सुबह अर्ली मॉर्निंग इधर आ जाएं, इस होटल पे आ जाएं। मैं देखता हूँ इंशाल्लाह, फिर मैं आपको अपडेट करता हूँ आज ही की डेट में इंशाल्लाह। ठीक है, ओके जी। जी वालेकुम अस्सलाम। जी जी वालेकुम अस्सलाम। सलाम, वेलकम। جی جی وعلیکم السلام۔ چار دی بوکنگ والے نام گراندے ہاں اودیاں ہوٹل اودیاں ارزان دے 250 روپے پیش پدا ہاں اودیاں ہم آ ٹائم کے 250 روپے پیش پدا ہاں سینا اودیاں کے بولے سب خبر والی جی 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 1650 کی زیشان ہوٹل لے ہاں ابھی وہ تقریبا 1250 روپے ملے بدا صحیح دے 1000 روپے ملے اس کی زیشان ہوٹل دا زیشان ہم چیک کی دا اودیاں ہم چیک کی دا افتاب سے تو ہے چیک کرنا پیزا کسان دی یہ روم مرتبہ کار دے سبا برازی سبا صحیح دے زاغا واپس ان کے بس انجلس پتال کیا تو لڑی رہی مانا سمسنے میں جی پتے سٹی کے پاتے شیخ خواہ ملے گئی اخوا سٹی دا دام سٹی دے دام سٹی دے جی آغا سر آسا زیشان اٹل سب میں سوراب چاہ ہوتے ہیں دخ کا یاد ہوما دا صحیح دے دین زمونگ دا اٹل واکنگ ڈسٹنس کے لئے کلا بس ہر ببیا دے خوارا ہوا شبگو کی سار ببیا اخوارا ہوا شہزاد سے بیازی شہزاد سے بھائی دا زبیر بھائی ورسا دا زبیر سے بھائی خیر اللہ خیر اللہ سے نا ایدیشی آگا لگئی ورسا دا دا کو بے بل